شاخ فرهنگ شهر پنجکند به نام علیم بابویف به مناسبت روز بزرگداشتی ابوعلی ابن سینا و طبیبان تاجیک جمع آمدی با شکوه ایدانه برگزار گردید. رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده کارمندان و سابقه‌داران ساحه تندرستی را با عید کسبیشان تبریک و مبارکباد نموده درباره توجه و غمخوری‌های پیشوای معظم ملت دستگیری‌های رئیس ولایت سوخت جهت رشد ساحه طب سال تا سال بهتر گردیدن امکانیت‌های تشخیص و طبابت در شهر و دهاتی پنجکند و نقشه بنیاد ده‌ها انشاءاتی ساحه با افتخار 35مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان سخن گفت. طبیبان ارجمند، حاضرین گرامی، با یک جهان صداقت و صمیمیت با کسب پرشرفی طبیبی شما همدیاران عزیز و تمام کارمندان ساحه تندرستی شهر پنجکند را به روز کارمندان ساحه طب تاجیکستان صمیمانه تبریک نموده به هر کدام شما پیش از همه سلامتی و سربلندی، موفقیت و کامیابی و دستاوردهای نو و نو را تمنا میکنم. باعث فرحمندی است که همه ساله در کشور عزیزمان عید کسبی طبیبان تاجیکستان 18 август با شکوه و شامت خاصه تجلیل گردیده زحمت و تلاش و کوشش های آنها که در سمت تأمین سالمی اهالی خدمت های ارزنده انجام میدهند قدردانی می شود. موردی ذکر خاص است که با دستگیری اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امام علی رحمان در دوران صاحب استقلالی ساحه تندرستی و حفظ اجتماعی اهالی کشور رشد کرد. بنیاد صدها مؤسسه های طبی نو، تأسیس باز 2 دانشگاه نوی طبی از جمله دانشگاه طبی دنغره و دانشکده طبی اجتماعی، فاکولته طبی در دانشگاه ملی تاجیکستان، خریداری صدها نامگوی تجهیزات طبی حاضر زمان، تأسیس و رشد مؤسسه‌های طبی خصوصی شهادت رشد ساحه تندرستی می باشد. تهیه و قبول کودکس تندرستی، ده‌ها نامگوی برنامه‌های صاحبی از جمله استراتژی رشد حفظ اجتماعی اهالی برای دوره تا سال 2040، برنامه تیار نمودن کادرهای طبی برای دوره تا سال 2030 زمینه معیاری حقوقی ساحه را مستحکم می‌نمایند. در دوران استقلال بیش از 10 مراتب زیاد نمودن معاش کارمندان ساحه از جمله در 3 سال اخیر 100% افزودن حجم معاش کارمندان از غمخواری و توجه خاصه پیشوای معظم ملت جناب عالی محترم امام علی رحمان به این ساحه حیاتاً مهم درک می‌دهد. در نتیجه چاره‌بینی‌های سریع و با ثمر حکومت کشور سمت حفظ اجتماعی اهالی پیوسته بهتر گردیده تعداد شهروندان به این خدمت رسانی فرا گرفته شده با مراتب افزوده ایستاده است. این دلیل فعالیت پرثمر و مهنت صافدلانه کارمندان ساحوی به شمار رفته همزمان باعث اعتماد روزافزون نیازمندان به خدمت رسانی اجتماعی دولتی گردیده است. نتیجه همین غمخواری ها و توجه پیوسته به رشد ساحه تندرستی و حفظ اجتماعی اهالی است که نشاندادهای اساسی ساحه و تمایل بهتر گردیدن وضع تندرستی اهالی مساعدت نموده در نتیجه دراز عمری میانه شهروندان از 70 از 1 سال 1990 با 75 از 3 سال در سال 2005 برابر شد. حاضرین گرامی، تجلیل عید کسبی کارمندان ساحه تندرستی مملکت در روز تولد پدر علم طب ابوعلی ابن سینا خیلی رمزی بوده، بیانگر تاریخ قناعتمند طب تاجیک، صداقت به عنعنه‌های نیک طبیبان نامور گذشته محسوب یافته، بار دیگر از نقش عالم شمول این فرزند بزرگ ملت تاجیک
дар рушди илми тиб ва фалсафа дарак медиҳад. гуфтан кофист ки китоби бузурги Абу Али ибн Сино бо номи қонуни тиб беш аз 5 аср дар Аврупо чун китоби дарсӣ барои табибон истифода мешуд. имрӯз низ ин шоҳкитоби илми тибби тоҷик мавриди истифодаи табибон дар саросари ҷаҳон қарор дорад. осори илмӣ ва шахсияти нотакрори ин алломаи тоҷик ҳар як корманди соҳаи тандурустии кишварро водор ба он месозад ки ба пешаи интихоб карданашон содиқ бошанд, ҳифзи солимии аҳолиро дар мадди аввал қарор диҳанд ва пайравони асили ин ҳаким будани хешро бо дасту дилу нияти пок исбот намоянд. воқеан табибон барои саломатии мардум баланд бардоштани сифати хизматрасонии тиббӣ шоиста меҳнат намуда бо дасти мӯъҷизакор, дониши мукаммал, сухани нек ба беморон саломатӣ ва умри дубора мебахшанд ки ин рисолати касби пуршараф ва инъикоскунандаи хазинаи ғаниву беназири тибби халқи тоҷик мебошад. дар кишвари соҳиби истиқлоли мо саломатии мардум бойгарии давлат ва ҷузъи таркибии ҳадафҳои стратегии он дониста шудааст, таъкид намуданд пешвои муаззам миллат ҷаноби олӣ муҳтарам Имомалӣ Раҳмон. табибон рамзи сабр, масъулият ва фидокорӣ мебошанд. онҳо шабу рӯз бо вуҷуди хастагӣ дар паҳлӯи мардум қарор доранд, гаҳе хомӯш меистанд, вале ҳамеша бо қалби гарм дар паҳлӯи мардум ҳастанд. касби табибӣ на танҳо донишу таҷриба, балки муҳаббат ба инсонро талаб мекунад. мавлоно мегӯяд ки ин табибонро ба ҷон банда шавед, то ба мушку анбар оганда шавед. табибон роздони дардмандонанд. табибон ба худ дард ва ба мо дармон мебахшанд. табиб будан маънои фақат донистани тиб нест. табиб будан маънои инсон будан, меҳрубон будан ва фидокор будан аст. табиб на танҳо беморро табобат мекунад, балки дар бисёр ҳолатҳо умед, оромӣ ва рӯҳбаландӣ мебахшад. ӯ бо ҳар як бемор на ба чашми бемор, балки ба чашми инсон нигоҳ мекунад, инсоне ки ба кӯмак, ғамхорӣ ва дилсӯзӣ ниёз дорад. дар ин замина гуфтан ба маврид аст ки баҳри беҳтар гардидани шароити мусоид барои ташхису табобати шаҳрвандон давоми солҳои охир дар кишвар аз ҷумла дар шаҳри Панҷакент корҳои назаррас ба анҷом расонда шуданд. чанд рӯз қабл паёми табрикии раиси шаҳр бахшида ба рӯзи табибон тавассути сомонаи фейсбукии мақомоти иҷроии маҳаллии ҳокими давлатии шаҳри Панҷакент нашр гардид ва ҳамаи он таманниёте ки мо доштем нисбати табибони кишвар ва нисбати табибон, нисбати ҳамдиёрон мо гуфтем. дар даврони соҳиби истиқлолӣ соҳаи тандурустии шаҳри Панҷакент мунтазам рушд карда, заминаи моддиву техникӣ ва иқтидори кадрии муассисаҳои тиббӣ ба маротиб беҳтар гардидааст. дар ин давра бо дастгирии ҳукумати мамлакат ба маблағи беш аз 116 миллион сомонӣ ва аз ҷониби мақомоти иҷроияи ҳокими давлатии вилояти Зуғ зиёда аз 69 миллион сомонӣ барои бунёду таъмири иншоотҳои соҳаи тандурустии шаҳр ҷудо шудааст ки ин аз таваҷҷӯҳ ва ғамхории пешвои муаззам миллат ҷаноби олии муҳтарам Имомалӣ Раҳмон ва раҳнамоиҳои ҳамешагии муовини якуми раиси Маҷлиси Миллии Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон, раиси вилояти Зуғ муҳтарам Раҷаб Аҳмадзода дарак медиҳад. барҳақ бунёд ва ба истифода додани садҳо биноҳои хуштарҳу замонавии тандурустӣ дар шаҳри Панҷакент худ далели раднопазирии он аст ки воқеан ҳам дар даврони соҳиби истиқлолӣ рушди соҳаи тандурустӣ дар тамоми қаламрави Тоҷикистон, махсусан дар шаҳри Панҷакент ба таври комил таъмин карда шуд. масалан, дар шаҳри Панҷакент
то соли 1991 ҳамагӣ 121 муассисаи тандурустӣ фаъолият мекард. ин шумора имрӯз ба 178 адад расида афзоиш ба 48% баробар аст. танҳо дар 5 соли охир 18 муассисаи тиббӣ мавриди истифода қарор дода шуд, ки дар ин сам саҳми мардум ва соҳибкорони бонангу номуси шаҳри Панҷакенти Боғистонӣ шоисаи таҳсин аст. дар ҷараёни сафари навбатии пешвои муаззами миллат ҷаноби олӣ муҳтарам имом Алӣ Раҳмон санаи 11 июни соли равон ба шаҳри Боғистонии Панҷакент 5 муассисаи соҳаи тандурустӣ мавриди баҳрабардорӣ қарор дода шуд. аз ҷумла бинои беморхонаи минтақавии деҳаи ғусари диҳоти лоиқ Шералӣ барои 120 кат ба истифода дода шуд ва 4 муассисаи дигар ба тариқи маҷозӣ ифтитоҳ гардид. агар шумораи кормандони соҳаи тандурустӣ дар соли 1991 ба 1127 нафар баробар бошад, ҳоло ин шумора ба 3350 нафар расидааст, яъне 2223 нафар корманд зиёд гаштааст. гуфтаҳои боло худ далели он аст, ки дар шаҳри Панҷакент бунёд ва бо таҷҳизоту лавозимоти тиббӣ таъмин намудани муассисаҳои тандурустӣ дар сатҳи хуб қарор дорад ва ин раванд мин баъд низ идома дода хоҳад шуд. вале бо ин нигоҳ накарда мушкилотҳо низ ҷой доранд, ки бартарафшавии онҳо аз масъулият, маҳорат ва сарҷамъии масъулини соҳаи тандурустӣ вобастагии калон дорад. норасоии мошинҳои ёрии таъҷилӣ, дар ҳолати садамавӣ будани якчанд хонаҳо ва марказҳои саломатӣ, зиёд шудани шумораи баъзе аз бемориҳои сироятӣ, дар ҷои кор набудани баъзе табибон, даст задан ба ҳолатҳои коррупсионӣ, муносибатҳои дурушти табибон бо беморон. дар як соли охир зиёда аз 7 пешниҳоди мақомотҳои ҳифзи ҳуқуқ ба соҳаи тандурустӣ, нобоварии сокинон нисбат ба масъулини таваллудхонаи шаҳрӣ ва ҳамсони инҳо масъалаҳои ҷиддии соҳаи тандурустии шаҳри Панҷакент аст, ки ҳал кардани онҳо аз мо шумо вобастагӣ зиёд дорад. масъулинро зарур аст, ки мушкилотҳои болозикрро фаврӣ бартараф намуда, пайваста ба корҳои фаҳмондадиҳӣ дар байни табибони ҷавон ташвиқоту тарғибот намоянд, оид ба эҳсонкорӣ, мавқеи табиб, хушмуомилагӣ, хушрафторӣ ва хушгуфторӣ бояд тавсия бахшида шавад. табибони арҷманд айни ҳол 537 нафар фарзандони шаҳри Боғистонии Панҷакент дар муассисаҳои таҳсилоти олии тиббӣ ба таълим фаро гирифта шуданд. дар коллеҷи тиббии шаҳри Панҷакент 246 нафар омӯзгор ба 1640 нафар донишҷӯ дарс мебинанд. дар соли равон 2 ихтисоси нав, кори дандонсозӣ ва кори тиббӣ ташхисӣ дар коллеҷи тиббӣ ташкил карда шуд. ҳамасола коллеҷи тиббиро аз 350 то 390 донишҷӯ аз рӯи 5 ихтисос хатм мекунанд. аммо бо назардошти шумораи зиёди донишҷӯёни соҳа, ҳоло дар шаҳр 443 нафар табиб фаъолият дошта, 76 воҳиди кории табиб холӣ аст, ки аз ин шумора 55 нафари он ба духтури оилавӣ рост меояд, ки ин нишондод хеле ташвишовар боқӣ мемонад. аз ин лиҳоз ба масъулини соҳа супориш дода мешавад, ки дар ҳамкорӣ бо вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолӣ, мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳр ҷиҳати пурра кардани воҳидҳои холии табибон ва мутахассисони миёна, такмили инфрасохтори тиббӣ, баланд бардоштани сатҳи хизматрасонӣ ба аҳолӣ ва тавсеяи хизматрасонии иҷтимоӣ тадбирҳои фаврӣ андешанд. дар ҳақиқат давоми 34 соли соҳиби истиқлолӣ новобаста аз мушкилотҳои ҷой дошта, сад ба сифати хизматрасонии тиббӣ дар Тоҷикистон ба сатҳи хизматрасонии тиббии кишварҳои пешрафтаи дунё баробар шуд. маҳз дар ин давра афзудани шумораи муроҷиати шаҳрвандони кишварҳои хориҷӣ барои ташхис ва табобат ба муассисаҳои тандурустии Тоҷикистон тасдиқи гуфтаҳои боло мебошад. ман бовар дорам, ки шумо кормандони соҳаи тандурустӣ баҳри иҷрои вазифаҳои дар пеш истодаи худ бо масъулияти баланд кору фаъолият намуда, баҳри бо сарбаландӣ ва дастовардҳои беназир пешвоз гирифтани 35-солагии истиқлоли давлатии кишвари азизамон саҳми арзандаи худро мегузоред.
дар фарҷоми сухан ба ҳар каломатон хушбахтиву саодатмандӣ, рӯзгори орому осуда, тансиҳатии ҳамешагӣ ва дар иҷрои вазифа ва масъулияти бардошт доштанатон муваффақияту бурдбориҳои нав ва навро таманно дорам. ҳамеша саломату сарбаланд ва муваффақ. дар хотимаи ҷамъомадӣ идона дар фазои тантанавӣ ба гурӯҳи табибон, кормандони муассисаҳои тандурустӣ ва собиқадорони ин соҳа унвонҳои фахрии соҳавӣ, сипосномаҳо ва тӯҳфаҳои хотиравӣ тақдим гардид. шаҳодатнома дода шуд ба Атохоҷаев Бурҳонбой Насриддинович дар ин бора ки бо фармоиши Вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолии Ҷумҳурии Тоҷикистон бо нишони аълоҷии тандурусти Ҷумҳурии Тоҷикистон сарфароз гардонида шуд. Вазир Абдуллозода Ҷамолиддин бо чунин мазмун шаҳодатнома ба Норав Мирзошариф Раҷабович, сардухтури беморхонаи минтақавии деҳаи Фарор. инчунин ба Ҷумаев Фазлиддин, табиб равоншинос. нишони аълоҷии тандурустии Ҷумҳурии Тоҷикистон ба Шодизода Хайрулло Нарзилло, мудири шӯъбаи эндаҷарроҳии беморхонаи марказии шаҳри Панҷакент. ҳамчунин ба Субҳонова Дилфуза Тӯйчиевна, ҳамшираи калони шӯъбаи урологӣ. Эшонқулов Меҳроҷиддин, духтур, ҷарроҳи кӯдаконаи беморхонаи марказии шаҳр. нишони аълоҷии тандурустии Ҷумҳурии Тоҷикистон ба Муродқулов Солеҳҷон Раҷабович, беҳёри шӯъбаи ҷарроҳии умумии беморхонаи марказии шаҳр. ҳамчунин ба Асадова Қурбоной Асламовна, ҳамшираи калони шӯъбаи ҷарроҳии умумии беморхонаи марказии шаҳр.
با حلیم و مقدس حاتمونا دکتری سانیتاری مرکز نظارت دولتی سانیتاری و اپیدمیولوژی شهر پنجکن. اینچنین با مقصود خسرو معاون دیرکتور اوید به تعلیم مؤسسه دولتی تعلیمی کالج طبی شهر پنجکن. همچنین با ولی و امیده دکان فاکولته کوری همشیرگی مؤسسه دولتی تعلیمی کالج طبی شهر پنجکن. همچنین با قربان و نصیبه نرزیلویونا سروری مؤسسه دولتی مصلحتگاه پسیخولوژی تیپ پداگوژی شهر پنجکن. با بابویف عبدالحمید طبیب مرکزی سلامتی. همچنین با رجب و حجروی همشیره تیپی اویلوی. مغفرت همشیره تیپی اویلوی. اینچنین با خدایارف خلمراد سروری مرکزی سلامتی دهه ارتوچ. وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان افتخارنامه با غفور و زرینه برای خدمت‌های بسیار ساله صافدلانه در ساحه تندرستی اشتراک فعالانه در حیات جمعیتی کلکتیوهای مهنتی بخشیده به جشن زادروز عالمی بزرگ فیلسوف و حکیم تاجیک ابوعلی ابن سینا عید کسبی روز کارمندان طب و جشن 34 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان مکافاتانیده می شود. وزیر عبدالله زاده. با چنین مضمون افتخارنامه وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان و بابا مراد و مرواری همشیره کلان شعبه جراحی عصب بیمارخانه مرکزی شهر پنجکن.
مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت ریاست تندرستی ولایت افتخارنامه با باباخانov محسن دکتر ریانیماتولوژی تولدخانه شهر پنجکن برای فعالیت پرمسئول مهنت صادقانه و غمخوارانه نسبت حفظ سلامتی عامه سهم ارزنده در پیشرفت ساحه تندرستی اشتراک فعالانه در حیات جمعیتی بخشیده به روز کارمندان ساحه طب با افتخارنامه مذکور سرفراز گردانده می شود. سردار ریاست تندرستی ولایت سوخت فرخ مقصودزاده. با چنین مضمون افتخارنامه ریاست تندرستی ولایت سوخت و حاتم و بنفشه همشیره کلی بیمارخانه مرکزی شهر پنجکن اینچنین و ابلاغول و تحمینه همشیره کالونی طبی بیمارخانه مرکزی شهر اینچنین با اشمرود و بختی‌نیسا همشیره کالونی طبی اندوجراحی بیمارخانه مرکزی شهر افتخارنامه ریاست تندرستی ولایت سوخت و اشانجان و مغزانه همشیره کالونی طبی بیمارخانه چشم اینچنین با سلیم سوق و آراسته همشیره کالونی بیمارخانه مرکزی جماعت لایق شرری اینچنین با صابیر و گلشن دیرکتوری مرکزی سالمی افتخارنامه کمیته اتفاق کسبه کارمندان تندرستی و حفظ اجتماعی ولایت سوخت با شیرعلی و فرزانه اینچنین با دولت جمعبایویچ همچنین با نظر روشن رجبویچ اینچنین با افتخارنامه کمیته اتفاق کسبه کارمندان تندرستی و حفظ اجتماعی ولایت سوخت سرفراز می‌گردند زیایوا زهرا ریزایونا مطابق ماده های 19 و 20 قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان درباره مقامات محلی حاکمیت دولتی به مناسبت روز کارمندان ساحه طب امر می‌دهم برای سهم ارزنده در رشد ساحه طب تطبیق دستاوردها و تجربه پیشقدم در طبابت و پیشگیری بیماری‌ها ترغیب و تشویق طرز حیات سالم در بین جامعه اشتراک فعالانه در کارهای جمعیتی و مناسبت روز کارمندان ساحه طب با سپاسنامه مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن سرفراز گردانیده می‌شوند. مخبل و نگینه همشیره طب عائلوی مرکز سلامتی شهر پنجکن رئیس شهر عبدالخالق خالقزاده. اینچنین با امین بزرگمهر
دایرکتور مرکز حفظ اهالی و بیماری‌های سیل، همچنین با برهانов اقبال طبیب جراح، همچنین با جلالов عزیزجان طبیب بیماری‌های پوست و زهروی، با قدیر فرقت بهیار انستیزیست، همچنین با رافی و پروینه سرمحاسب در بیمارخانه منطقوی جماعت دهاتی لایق شرالی، سپاسنامه نوبتی با نرزولای و موزونه همشیره تیب، اینچنین با بردی و نادیره همشیره احیاگر، با مصطفی امریدین طبیب جراح در بیمارخانه منطقوی دهاتی سرست، اینچنین با بابایف جهانگیر مدیر شعبه اندوکرینولوژی در بیمارخانه مرکزی شهر، با جمایف مهراجدین طبیب روحشناس در مرکز سالمگردانی روحی و نرکولوژی، جرابویف سعدالله طبیب نوزادان، اینچنین میرزایف بحریدین سر طبیب بیمارخانه منطقوی دهاتی مرغده، ملیبویف یزدانقون مدیر شعبه رنگن در بیمارخانه مرکزی شهر، اینچنین باباکالونов عبدالله برادری تیب در بیمارخانه منطقوی دهاتی ماهیان، سپاسنامه نوبتی با فیولوتف کامران طبیب جمعیت دارای مسئولیتش محدود اورامد، سپاسنامه نوبتی با یوسف فیردوس دایرکتور مرکز دلشناسی بین ناحیوی شهر پنجکن، همچنین با محیدینов محمد جان سردختور مرکز طبی شفا، سپاسنامه نوبتی با قرابک و دلبر اکوشر گینکولوگ خیرورگ در مرکز طبی شفا، سیدالله و فریده دکتر آزمایشگاه در مرکز طبی شفا، همچنین سبحان و نصیبه مدیر شعبه کادرها در مرکز طبی شفا، اینچنین با قربانov زوقیبک مدیر شعبه اورولوژی در مرکز طبی شفا، سپاسنامه نوبتی با صدیق عبدالرحیم دکتر
уролог дар маркази тиббии шифо. ҳамчунин ба Қурбонова Насиба, сарвари муассисаи давлатии маслиҳатгоҳи психологӣ тибби педагогии шаҳри Панҷакен. сипосномаи навбатӣ ба Одилова Мавзуна, омӯзгори нутқшинос дар маслиҳатгоҳи психологии тибби педагогии шаҳри Панҷакен. ҳамчунин ба Одилова Манзура, ҳамшираи дармон дар маслиҳатгоҳи психологии тибби педагогии шаҳри Панҷакен. сипосномаи навбатӣ ба Бобохонова Парвина, муовини директор, оид ба тарбияи муассисаи давлатии коллеҷи тиббӣ. инчунин ба Низомова Машҳура, ҳамшираи тиб. сипосномаи навбатӣ ба Нурова Шаҳноза, омӯзгори кори ҳамширагӣ. ҳамчунин Собирова Зевара, мудири кафедраи фанҳои ҷарроҳӣ. сипосномаи навбатӣ ба Ҳусейнова Умеда, табиби оилавии маркази саломатии шаҳри Панҷакен. ҳамчунин ба Ҳақбердиева Дилшода Бекбоевна, муовини роҳбари шабакаи муассисаҳои КАЦ. Бекмуҳаммадова Нигина, директори маркази саломатии деҳаи Ғӯсар. ҳамчунин ба Бобоева Латофат, ҳамшираи калони тибби оилавӣ. сипосномаи навбатӣ ба Азизқулова Зайнура, ҳамшираи калони тибби ҷарроҳии маркази саломатии шаҳри Панҷакен. инчунин ба Атохоҷаева Сайҳуна, момодояи маркази саломатии шаҳри Панҷакен. сипосномаи навбатӣ ба Юнусов Маҳмуд, директори маркази саломатии деҳоти Равот. инчунин ба Ҳакимов Хурсанмурод, директори маркази шаҳри Панҷакен. ҳамчунин Боҷалолов Манучер, директори маркази саломатии деҳоти Ёрӣ. сипосномаи навбатӣ ба Бобоева Мулкия, вакили хоҷагии маркази саломатии шаҳри Панҷакен.
سپاسنامه نوبتی و سکون و زیبی توزکوری مرکز سلامتی شهر پنجکن. اتم و زرینه توزکوری مرکز سلامتی شهر پنجکن. همچنین باشته بر روز کارمندان ساحه طب با تحفه‌های خاطره‌ای مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن سابقه داران ساحه تندرستی قدرشناسی می‌گردند. مرحمت. من اشمرود و زیدنه مدیر تشخیصگاه بکتریولوژی مهندسی شهر پنجکن میباشم. ما امروز در کاخ فرهنگ ایدی طبیبان رو جشن گرفتیم که در این رئیس محترم عطاخواجه برهانبای و دکتر سنتری حلیم و مقدس صاحب عنوان طبی شدن. من از نام کلکتیو کارمندانمون هر دو رو تبریک میکنم، به اینها موفقیت میخوام. همه طبیبان پنجکن رو اینچنین به این روزی ایدی طبیبان یعنی که روز تولد ابوعلی مسینا میشد از صمیم قلب تبریک میکنم. من پیش از همه میگم که من افتخار میکنم که این طبیبان و این روز تمامی کارمندان ساحه تندرستی این روز رو با یک افتخار بلند قید میکنم. من پیش از همه به رئیس شهر و سردکتر بیمارخانه مرکزی و دیرکتور کالج طبی یک جهان تشکر میگم که ما سابقه داران را قدر میکنم و هر یک جا دعوت میکنم. من از فرصت مناسب استفاده بردم همه کارکنان ساحه تندرستی را با این روز نکات تبریک میکنم. من فاضل و ممسنه سرمامداری تولدخانه شهر پنجکن. امروز ما بسیار خرسند هستیم که ایدی دکتران طبیبان را قید کرده ایستادن. از نام خودم، از نام اهل کلکتیو تولدخانه، تمام کلی
табибони рӯи дунёро бо ҳамин иди касбиашон табрику таҳният мегӯям. барои онҳо сари баланд, дасти сабук, ақли расо, чашми мисли уқоб тез. мехоҳам ки ҳамавақт сарошон баланд бошаду хизмати халқу ватанро омода бошанд. аз тарафи аҳли ҳунари шаҳри Панҷакент ва овозхон аз шаҳри босониёи Хуҷанд Сардорбек Солиев барномаи дилангези консертӣ намоиш дода шуд.
لعلی لبت به کام من تا نشود نمیشود درد و غمت به جان من تا نشود نمیشود لعلی لبت به کام من تا نشود نمیشود درد و غمت به جان من تا نشود نمیشود تا نشود نمیشود از سر کویت حبیب جای دیگر نمیروم جای دیگر اگر روم بی تو بسر نمیروم جای دیگر اگر روم بی تو بسر نمیروم بی تو بسر نمیروم رانی حاضی فداکار هم شیرهای شوقت باشند شاد و آسوده خاطر اگر بیمار شود سلامت طبیبان شفاکارانی حاضی فداکار هم شیرهای شوقت باشند شاد و آسوده خاطر اگر بیمار شود سلامت خنده به لبهای تو را ناز و اداهای تو را یگان نگاههای تو را هیجان کی دارد هیجان کی دارد خنده به لبهای تو را ناز و اداهای تو را یگان نگاههای تو را هیجان کی دارد هیجان کی دارد هیجان کی دارد هیجان کی دارد عاشق زارت هستم دل بیقرارت هستم شب انتظارت هستم ای دل بری من ای دل بری من عاشق زارت هستم دل بیقرارت هستم شب انتظارت هستم ای دل بری من ای دل بری من ای دل بری من ای دل بری من خنده به لبهای تو را ناز و اداهای تو را یگان نگاههای تو را هیجان کی دارد هیجان کی دارد خنده به لبهای تو را ناز و اداهای تو را یگان نگاههای تو را هیجان کی دارد هیجان کی دارد هیجان کی دارد هیجان کی دارد جز من وفا دارد کیست دل بر و دل دارد کیست ای دل بری من ای دل بری من بغیر من یارد کیست جز من وفا دارد کیست دل بر و دل دارد کیست ای دل بری من ای دل بری من ای دل بری من ای دل بری من خنده به لبهای تو را ناز و اداهای تو را یگان نگاههای تو را هیجان کی دارد هیجان کی دارد خنده به لبهای تو را ناز و اداهای تو را یگان نگاههای تو را هیجان کی دارد هیجان کی دارد هیجان کی دارد هیجان کی دارد
دریای دلم ترانه دل را خواندم برخیز بیا که من تو را پزمانم دریای دلم ترانه دل را خواندم برخیز بیا که من تو را پزمانم ای دوست بیا بیشتر دمی میمانم هر یک قدمی تو نوری تو چشمانم دستی طلب بچی باشد از درگاه چیزی که تو خواهی من همون میخواهم ای دوست بیا بیشتر نمیمانم هر یک قدمی تو نوری تو چشمانم دریای دلم ترانه دل را خواندم برخیز بیا که من تو را پزمانم خواهم که به خاطر زمان من باشم در صحبت گرمی دوستانم باشم خواهم که به خاطر زمانم باشم در صحبت گرمی دوستانم باشم دیگر زی جهان نخواهم اقبال اگر در دیر اصای زادگانم باشم ای دوست بیا بیشتر نمیمانم هر یک قدمی تو نوری تو چشمانم دریای دلم ترانه دل را خواندم برخیز بیا که من تو را پزمانم دریای دلم ترانه دل را خواندم برخیز بیا که من تو را پزمانم ای دوست بیا بیشتر میمانم هر یک قدمی تو نوری تو چشمانم نشسته آهی وزنی نکشیدم دلم خون شد زیر پای عزیزم دلم خون شد زیر پای عزیزم چرا آخر نمی آی عزیز
برآمد بر روی سبزه ها شمع فرآمد بگفتم خود به خود یارم نیامد عجب نیکی به وی کار برآمد عجب نیکی به وی کار برآمد دلم خون شد زیر پای عزیزم دلم خون شد زیر پای عزیزم چرا آخر نمی آیی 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 چشمه می آیم یک سر چشمه کوهیم زی یک سر چشمه می آیم یک سر چشمه کوهیم با پایینی ها از آن بالا منو دریا با پایینی ها از آن بالا منو دریا دلی من مستی طوفان ها دلی او مستی طوفان ها دلی من مستی طوفان ها تو سرمستم و پر سودا منو دریا تو سرمستم و پر سودا منو دریا تو رقصاز مورا پیمان منو دریا دو همراهمو دو تنها منو دریا نپروایی ملامت ها نپروایی سیاست ها نپروایی ملامت ها نپروایی سیاست ها دو دیوانه دو بی پروا منو دریا دو دیوانه دو بی پروا منو دریا
дарё ду раҳсозему раҳпаймон ману дарё ду ҳамроҳему ду танҳо ману дарё иди табиёни ҳозир муборак бошад.
قدیر چین مثل مکسر شایدم نباشم چون عاشق در این دنیا نباشم من از ابروی پیوستی تو خواندم جدایی در میانی ما نباشم من از ابروی پیوستی تو خواندم جدایی وقتی سفیدی من چشم سیاهی توست من عاشق تویم دل پناهی توست من عاشق تویم دل پناهی توست وقتی سفیدی من چشم سیاهی توست وقتی سفیدی من چشم سیاهی توست
سفیدی من چشمی سیاهی توست وقتی سفیدی من چشمی سیاهی توست وقتی سفیدی من چشمی سیاهی توست وقتی سفیدی من چشمی سیاهی توست زمینی دل پسندم بایسی بختی بلندم سرزمینی دل پسندم بایسی بختی بلندم کهزارو چشمه هایت صادقانه داد بندم کهزارو چشمه هایت صادقانه داد بندم تاجیکستان تاجیکستان بس حریمونه دو ارمان تاجیکستان تاجیکستان بس حریمونه دو ارمان با تو عمر سرفرازم کعبه و مهراب برازم بر سر و گنجی دو دنیا ذره خاکت نبازم تو نمای از بهشتی آرزوی زرد و اشتی سرنوشتی تاجیکان را با خطی طلا نوشتی تاجیکستان تاجیکستان قبلگاهی تاج دارم تاجیکستان تاجیکستان قبلگاهی تاج دارم چون زمینی پاک و قدسی گشته مشهور دنیا تاجیکستان تاجیکستان تو جهانی امن ایمان تاجیکستان تاجیکستان مظهری امید و ارمان قبلگاهی تاج دارم افتخاری دور و دوران دلیل اسمتیلا حاضرین ارجمند مهمان برنامه فرهنگی و فراغتی امروزه ما هنرمند جوان و محبوب و شناخته آوازخوان مؤسسه دولتی کاخ رودکی ولایت سوخت سرداربک سالیف مرحبا
از قدر باقی درختان یادگار در کناری ریح ما در انتظار از قدر باقی درختان یادگار در کناری ریح ما در انتظار چشمی طفلانم برا هم گلچار آمدم اشراق کی زیبایی من اولین و آخرین معایی من من درختانی تو را گویم سلام بشنوم از
قشلاقکی زیبای من اولین و آخرین هوای من آمدم قشلاقکی زیبای من اولین و آخرین هوای من اولین و آخرین هوای من رپرتوری دوست عزیزم شادروان دمیر بگالیم رقص کنید مادرای عزیز آمدی گل به سر و گل به در و گل به قدم آمدی سر به دری خانه ای در بسته زدم آمدی سوی من ایزار درد باز نشد دلی تو با دل من هیچ هم آواز نشد آمدی سوی من ایزار درد باز نشد دلی تو با دل من هیچ هم آواز نشد چی بناز تو از آن راهی دراز آمده ای تو از آن راهی دراز چی بناز آمده ای چی بناز تو از آن راهی دراز آمده ای تو از آن راهی دراز چی بناز آمده ای تو هم کوچه خموش است بیا دلی من چشمه فریاد خروش است بیا همه جا خلوت تو هم کوچه خموش است بیا دلی من چشمه فریاد خروش است بیا غزلی حرف خوشی زینت یک شعر تری وقتی محتابی من زمزم پوش است بیا چی بناز تو از آن راهی دراز آمده ای تو از آن راهی دراز چی بناز آمده ای چی بناز تو از آن راهی دراز آمده ای تو از آن راهی دراز چی بناز آمده ای آمدی سوی من ایزار درد باز نشد دلی تو با دل من هیچ هم آواز نشد آمدی سوی من ایزار درد باز نشد دلی تو با دل من هیچ هم آواز نشد چی بناز تو از آن راهی دراز آمده ای تو از آن راهی دراز چی بناز آمده ای چی بناز تو از آن راهی دراز آمده ای تو از آن راهی دراز چی بناز آمده ای
تاجیکستان زیهی طبیبان حاضی